حزوز سلامتنا تقبلوا فنونا مقتتال تركبوا براس سماعة الدهاء إركرا أبزز اللغمو سلامتنا نتمننا نروي استدالو زينا هزركم كالبز اللغو أمير يوانسي نمكتتالكم بخبرنا عدمكو فلما أرست زينا أبكرنا أفريقيا حدش وطرن سقاتنا بزمع بلالو زلو أوان منيستر قدات وطا أمريكا ماركو روبيو نمزنو إثيوبياوي منيستر جيديون تيموثيوس نا واشنطن بمصواع أبز تفلالي قدات كم زراربو يقلص الله قوامي توكيل إرترا أو دو حبرات هجرات أمباسادر صوفيا تسفا مريم لولاونة إرتران حبو سقاتاتون بزمل عرستين زغربة صحف بزملكة تاريخاوي حكتاتن عالم لخاو حقتاتن مسرت زغبرة سفيح ملاشيبا لعلواي أماخاري بريزيدنت دونالد ترامب أبو دايات مأكلاين مبرق أفريقان موساد بلوس مثل علوات سبسلطان إثيوبيا أبزا كايدو ركب زررب قدب هداسة بزعبا زغطلو اللوخنة تمايتو باتريارك أرثوذكساوي توهدو بتكريستياني إثيوبيا بوصو وقدوس أبونو ماتيوس قداماوي أب سعود عربا نايموت فرد تبين اللهم أبسكاقو خنتات نزركوبي إثيوبياوين زيقاتات هيوتن مدحن كلهم زملكتهم أكلات هوتوس مربراب كبرو أباتاوي تساوي تغريبهم أرستاتيهم كسمت سنيحهم زرزراتو يسعد أبكرنا أفريقيا حدش وطرن سقاتنا بزمع بلالو زلو أوان منيستر قدات وطا أمريكا ماركو روبيو نمزنو إثيوبياوي منيستر جيديون تيموثيوس نا واشنطن بمصواع أبز تفلالي قدات كم زراربو يقلص الله أبتزرب أمريكان إثيوبيان أبكرنا أفريقيا زولو تسطان مرغغان محيال كلتا أو سممعات كم زفرما غليصن إذا فتامزي أبتي أمريكا بلعل إرترا تنبيرو زولو أقلا خم تلعلون منقس بلتسقنا بزخونة مسمس أبلعلي لولاو قزات إرترا زخونة يخون واتهدراو سقومتن خي وسد تتنقلو زلا أوانيو زكايت زولو كابز حلف عامتات جميرو قداماي منيستر سرعت بلتسقنا أبي أحمدن سب مزت هاجر نأهقراوي حق بمتحاس قداي أفدق بحري انتس بفتاو انتس بحيلي بزبل تهديد أبلعلي إرترا زي ترف ورار كله مخانو كفرار حقوان تتصنحو أمريكا قن بتدقاقامين إثيوبيا كتتنققايات ساني حزلا بسنكو خينات إيران متى ببوهر مزاب حدقا ودي قلو زولو اوان أمريكا نغيح بحري كم حد لعل استراتيجيكاوية أمارات بموساد نتي أولعلي إرتراز تنبر قداق كم التلعلو موسانا نسندات كفل قدات وطاي أمريكا زنببو رويترز قليسو نيريو زي دبلوماسيا وركب زي أبتي إثيوبيا إيدا بيزا أبو دابي بمخان ندعمل سارع بمدقاف أب قداي سودان تقبرو زلا رويمت تتاو نافدق البحري بزملكت أبلعلي لولاو قزات إرترا تكايدو زلا تسعغن حدقنيان بروباغانداو زمته أبزكايدو زلو أزيد أفاف خونتاتي تخايدو بيت صحفت قدايت وطا أمريكا خمز قولتو كاند مزارار بنت بتركب أبزوبا مبرغ أفريكا نزرزو لو نايت صدق لولاو كخونن كلو واشنطن أبتزوبا نزمع بالزلو حدقنيا كونتات بتبكت كاتاتلو خمزلا زرق مغانون أمريكان إثيوبيا كم مشاركت تسطعت كملاخ كم تدلي قنكا بتحدو قن اتي بسنك أب سودان تقبرو زلا متتتاون بمسمس أفدق بحري مس إثيوبيا فتيراتو زلا وطرن ربحة أمريكا أبقيح بحري سلزرق نبلتسقنا تصنع ممرحيتات توبهم كم زلا زرد ناي ديبلوماسي كاروتن بترن أقباب مخانو تنتنت بوليتيكا قليتهم قوامي توكيل إرترا أو دو حبرات هجرات أمباسادر صوفيا تسفا مريم لولاونة إرتران حبو سقاتاتون بزمل عرستين زغربة صحف بزملكة تاريخاوي حكتاتن عالم لخاو حقتاتن مسرت زغبرة سفيح ملاشيبا أمباسادر صوفيا أما حبرا وقت إكساب زسفرتو صحف لولاونة إرترا مشفني بوليتيكاو سقات زيكوني بدمن مسواتن زترقاقت أمسل مخانو أسميرات اللو أمباسادر صوفيا أبتزهابتو ملاش لولاونة إرترا أبتشارتر ودو حبرات هاقراتن سندات حبرة أفريكان زسفرة بزمناوي عالم لخاو حقز ترقاقت أمسل مخانو هزا خاخيرا
ንሳወሲኻ ንኤርትራውያን ሉላውነት ካብ ነዊሕ ናይ ጸረ መግዛእትን ጸረ ወረርትን ተጋድሎ ዝተረኽበ ናይ ህልውና ጉዳይ ምዃኑ ብምግላጽ ኢትዮጵያ ኣብ ታሪኻዊ ዝኽሪ ኤርትራውያን ከም ጎረቤት ጥራሕ ዘይኮነስ ከም ሓንቲ ናይ ቀደም ገዛኢት ሓይሊ ምዃና እውን ኣዘኻኺራ የወጋ ቢረሳም የተወጋ አይረሳም ዝብል ምስላ ብምምሳል ድማ ኩናትን ወራርን እገዳን ዘሕለፈ ህዝቢ ጉዳይ ልኡላውነቱ በቀሊል ክሪኦ ከም ዘይከላ ገንዚባ ብዛዕባ ሕቶ ወደብን ባሕርን ብዝምልከት ኤርትራ ኢትዮጵያ ከም ላንድሎክ ሃገር መጠን ብሰላማዊ አገባብን ብስምምዕን አፍ ደገ ባሕሪ ናይ መርከብ መሰላ ተቋይማ ከም ዘይትፈልጥ አምባሳደር ሶፊያ ገሊጻ ይኹን እምበር እቲ ጸገም ኮይኑ ዘሎ እቲ ሕቶ ዝቀርበሉ ዘሎ አገባብ ምዃኑ ብምጥቃስ ላዕለዎት ሰበስልጣን ኢትዮጵያ ሕቶ ባሕሪ ታሪኻዊ መሰልን ህልውና ጉዳይን ብምባል በኃይሊ ክንፍጽሙ ኢና ዝብልዎ ዘለዉ ፈኸራ ሓደገኛን ሉላውነት ዝግህዝ ተረኻ ምዃኑ ነቒፋ ብዛዕባ ኩናት ኤርትራ ኢትዮጵያ 98-2000 ዝተጻሕፈ ጽሑፍ ጉጉይን ዝተጠምዘዘን ምዃኑ ዝገለጸት አምባሳደር ሶፊያ ዶብ ኤርትራ ኣብ መንጎ ጣልያንን ኢትዮጵያን ብ1902 ዝተፈረሙ ስምምዓት ሕጋዊ መሰረት ዘለዎ ምዃኑ ኣዘኻኺራ መበገሲ ኩናት ዝነበረት ባድመ ድማ ብኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ንኤርትራ ዝተዋሃበት ምዃናን እቲ ንዓመታት ዝቐጸለ ፖለቲካዊ ቁልውላው ድማ ኢትዮጵያ ነቲ ናይ መወዳእታን ቀያድን ዝተባህለ ብይን ንልዕሊ 20 ዓመት ብምእባይ ዝመጸ ምዃኑ ኣነጺራ ብተወሳኺ 2009 ኣብ ልዕሊ ኤርትራ ተነቢሩ ዝነበረ እገዳ ብኢትዮጵያን መሻርክታን ዝተኣልመ ፖለቲካዊ ሸርሒ መንባሩን እቲ እገዳ 2018 ምልዓሉ ድማ ነዚ ሓቂ ዝዘረጋገጸ ምዃኑ ገሊጻ ሓቀኛን ዘላቒ ሰላምን ብዲፕሎማስያዊ ጭርሖታት ወይ ብግዳማዊ ጸቕጢ ኣይመጽእን እዩ ዝበለት አምባሳደር ሶፊያ ሰላም ብናይ ሓባርን ምክብባርን እምነትን ጥራሕ ከም ዝረጋገጽ ኣስሚራትሉ ኢትዮጵያ ዘላቒ ሰላም ንምምጻእ ቅድሚ ኩሉ ምስ ገዛእ ርእሳ ሰላም ክትፈጥር ከም ዘለዋ ብምሕባር መልእኽታ ኣዛዚማ ላዕለዋይ አማኻሪ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳያት ማእከላይን ምብራቕ አፍሪካን ሞሳድ ብሉስ ምስ ላዕለዎት ሰበስልጣን ኢትዮጵያ ኣብ ዘካየዶ ርክብ ዝርርብ ግድብ ህዳሴ ብዛዕባ ዝቕጽለሉ ኩነታት ተማያይጡ ላዕለዋይ አማኻሪ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳያት ማእከላይን ምብራቕ አፍሪካን ሞሳድ ብሉስ ምስ ላዕለዎት ሰበስልጣን ኢትዮጵያ ኣብ ዘካየዶ ርክብ ዝርርብ ግድብ ህዳሴ ብዛዕባ ዝቕጽለሉ ኩነታት ተማያይጡ ሞሳድ ብሉስ ኣብ ማሕበራዊ ገጹ ከም ዝገለጾ ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ዶክተር ጊዲዮን ጢሞቴዎስ ዝተመርሐ ልኡኽ ዕዉትን ሰፊሕን ዘተ ኣካይዱ ኣብቲ ዘተ ካብ ዝተላዕሉ ቀንዲ ኣጀንዳታት ሓደ ጉዳይ ግድብ ህዳሴ ምዃኑ እውን ኣገንዚቡ እቲ ዘተ ካብ ጉዳይ ግድብ ብተወሳኺ ኣብ ምርግጋእ ዞባ ቀርኒ ኣፍሪካ ጸጥታ ቀይሕ ባሕርን ከምኡውን ኣብ ጉዳይ ሱዳን ተኹሲ ደው ናይ ምባል ኣህጉራዊ ጻዕርታት ዘተኮረ ምንባሩ ብሉስ ሓቢሩ ኣሎ ተመሳሳሊ ትሕዝቶ ዘለዎ መልእኽቲ ብወገን ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ትማሊ ዝተመሓላለፈ ኮይኑ እዚ ዲፕሎማስያዊ ምንቅስቓስ ድሕርቲ ሞሳድ ብሉስ ኣብ ዝሓለፈ ወርሒ ናብ ካይሮ ዘካየዶ ዑደት ዝሰዓበ እዩ ሞሳድ ብሉስ ኣብ ዝሓለፈ 20 ሚያዝያ ኣብ ካይሮ ምስ ፕሬዝደንት ዓብድልፈታሕ አልሲሲ ኣብ ዝተረኸበሉ እዋን ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ነቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ግብፅን ተፈጢሩ ዘሎ ምስሓሓብ ብዘላቒ መንገዲ ንምፍትሑ ጽኑዕ እምነት ከም ዘለዎ ገሊጹ ነይሩ ኣሜሪካ ንረብሓን ድሌትን ክልቲአን ሃገራት ዘማእኸለ ሓፈሻዊ ስምምዕ ክርከብ ከም ዝኽእል እምነት ከም ዘለዋ ትልኡኻ ኣፍሊጡ ምምሕዳር ፕሬዝደንት ትራምፕ ነቲ ንዓመታት ተበቲኹ ዘሎ ዝርርብ ግድብ ህዳሴ ዳግማይ ንምንቅስቓስ ኣብ ቀጻሊ ውፅኢታዊ ስምምዕ ንምብጻሕን ዝዓለመ ዲፕሎማስያዊ ጻዕርታት የካይድ ከም ዘሎ ካብቲ ዝወፅእ ዘሎ ሓበሬታ ንምርዳእ ይከኣል ፓትርያርክ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተክርስቲያን ኢትዮጵያ ብፁዕ ወቅዱስ አቡነ ማቴዎስ ቀዳማዊ ኣብ ስዑድ ዓረብ ናይ ሞት ፍርዲ ተበይንሎም ኣብ ሰቃቆ ኩነታት ንዝርከቡ ኢትዮጵያውያን ዜጋታት ህይወትን ምድሓን ኩሎም ዝምልከቶም ኣካላት ህጹጽ ምርብራብ ክገብሩ ኣባታዊ ጻውዒት ኣቕሪቦም
ቅዱስነቶም በሰንበት ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ መንግስቲ ኢትዮጵያ ሰበስልጣን ስዑድ ዓረብ ኣህጉራውያን ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት መላእ ህዝቢ ኢትዮጵያን ነዞም ኣብ ሓደጋ ወዲቖም ዘለዉ ዜጋታት ንምድሓን ግቦም ክዋፅኡ ኣተሓሳሲቦም ኣይትቕተል ዝብል ሕጊ ኣብ ኩሉ ምድርን ቋንቋን ዝዓዪ መሰረታዊ መትከል ምዃኑ ዝጠቐሱ ፓትርያርክ ኣቡነ ማትያስ ሰበስልጣን ስዑድ ዓረብ ነቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ነዊሕ ታሪኻዊ ምሕዝነት ኣብ ግምት ብምእታው ነቲ ተበይኑ ዘሎ ናይ ሞት ፍርዲ ናብ ማእሰርቲ ብምቕያር ምሕረት ክግበረሎም ተማሕፂኖም ፍርዲ ብዘይ ምሕረት እንተኾይኑ ኣምላኻዊ ቁጥዒ ዝዕድም ክብሉ ድማ መጠንቀቕታ ሂቦም ቀንዲ ዕላማ ዲፕሎማስያዊ ርክብ ህይወት ደቂ ሰባት ምክልኻል ምዃኑ ዘዘኻኽሩ ቅዱስነቶም መንግስቲ ኢትዮጵያ ምስ ላዕለዎት ሰበስልጣን ስዑድ ዓረብ ብምዝርራብ እቲ ናይ ሞት ፍርዲ ተላዒሉ ዜጋታት ናብ ሃገሮም ዝምለስሉ መንገዲ ንምምችቻው ፍሉይ ቆላሕታ ሂቡ ክሰርሓሉ ሓደራ ኢሎም ኣብቲ መልእኽቲ ከም ዘስመሩሉ እቶም ዝሓሸ ናብራ ንምድላይ ናብ ስዑድ ዓረብ ዝተሰዱ ኢትዮጵያውያን ናይ ቋንቋ ፀገምን ሕጋዊ ሓገዝን ምስኣንን ንሞት ከም ዘቃልዖም ኣመልኪቱ ዜጋታት ብዘይፈልጥዎ ቋንቋን ብዘይተረድእዎ ሕጋዊ መስርሕን ሞት ተፈሪድዎም ኣሎ ዝበሉ ቅዱስነቶም ኣህጉራውያን ትካላት ሰብኣዊ መሰላት ነዚ ናይ ፍትሒ ምዝባዕ ተገንዚቦም ድምፆም ከስምዑ ኢዶም ከእትዉ ፀዊዖም ብፁዕ ወቅዱስ ኣቡነ ማትያስ መልእኽቶም ኣብ መጽሓፍ ቅዱስ መልእኽትን ኣብ ዕብራውያን ምዕራፍ 13 ቁፅሪ 3 مساءاتهم كم زتأثركم كونكم نتوم أسرات ذكروا سجال بيسكم كم زلهم دمانة نتوم مكرا زتجابو ذكروا بزبل كلب مجمر مكرا خلقات كم ناير إسخاجير كم وصار نحك أني أمنت تعي أتحساس با ملك عمخانو أستمهرهم زغون السبب بأمثال أملاح زتفترة بمخانو هيوتو بخون تختف خمزي جبا بمجنزب مؤمنان أرثوذكس توهدو سقاي وغنم بمكفال نايفت ጸሎት ከትጉሁ መላ ኢትዮጵያውያን ድማ በብወገኖም መፍትሕን ምምጻእ ክጽዕሩ ኣባታዊ መልእኽቶም ኣመሓላሊፎም ክቡራት ሰማዕትና እዚ ክትከታተልዎ ፀናኹም ንሎም ዝተዳለወ ዜና ነይሩ ኣብ ዝቕፅል ብኻልእ ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ግን ሰላም ምስ ኩሉና